السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں نذیر احمد لغاری، تساں ݙیہدے میرے یوٹیوب چینل نذیر لکھ 0822 ملسو، سرچ کریسو میرا یوٹیوب چینل آسی، اونکوں لائک کرو، سبسکرائب کرو۔ شام the time ہے، تقریباً شام دے 5 تھیندے پئن، تاں اساں ولاگ سٹارٹ کیتے سے، بیجے کوں پاݨی ݙتا سے، بیجا ساریاں دا جیکوں پوکھی کھڑے ہاسے، اونکوں پاݨی ݙتا سے، پاݨی ݙے تے ہݨ ول آیوں۔ تے ول اساں آکھیا ولاگ دا سٹارٹ کروں۔ کل جیکا ویڈیو رکھی ہاسے، او تساں کوں ݙکھایا ہاسے، ساریاں دا بج بھی ݙکھایا ہاسے، ٻاریاں رادھل ہن، او بھی تساں کوں ݙکھایا ہاسے۔ اڄ دا جیکو ولاگ ہے، او تھوڑا مختصر ہے۔ تے دوستو سݨاؤ، کیئں اڄ دا ݙینہہ گزریا؟ تے اساں اڄ دا ولاگ ٹھہیندے پیوں اتھائیں، اپݨا دیہات دا ماحول ݙکھا کریں۔ تے اے اساݙے ڳوٹھ دی ہوئے پئی نہر، نہر اچ پاݨی ایݙوں آندا پئے تے اتھوں نکلدا پئے۔ ایندا مطلب اتھاں اے رکھیل ہے، ایندے اتے پائپ، پائپ کنوں پاݨی کراس تھی ویندا پئے ایݙے۔ اے تساں سمجھدے ہو کوئی تالاب ہے، تالاب نہیں، اے سندھ دیاں جیکیاں واہیاں ہن، اوہے ہن۔ تالاب بݨیل ہن، سندھ اچ پاݨی دی کوئی کھوٹ کونی، ایندی وجہ کنوں اتلے وݙے تالاب۔ اے اساݙے ڳوٹھ دیاں جیکیاں واہیاں ہن۔ تے انہاں دا جیکو ایݙا وݙا تالاب جیݙا نظر آئے۔ تاں دوستو، سامݨے جیکا دکان ہے، سولر پینل کھڑے، دکان لڳی ہوئی ہے۔ تقریباً شام تھیندی پئی، سجھ لہݨ کوں ہے۔ تالاب وچ پاݨی 3 فٹ گھٹ تھی ڳئے، ایں اچ نواں پاݨی چھٹا کونی۔ سامݨے دکان ہے، اے نکے نکے ٻال کھیݙدے پئن۔ کیا چاہیے بیٹا کولر ہے؟ جیلیاں۔ اڑیا، ہلیاں ہن۔ تے اے سامݨے دکان ہے، سولر پینل لڳا کھڑے، ہݨ دھپ ختم تھی ڳئی ہے۔ تے ول اندر چا رکھسن سولر پینل کوں۔ Solar panel. Solar panel لڳا ہویا ہے، چھوٹا صوفی کھڑے۔ کیا حال ہے فاروق؟ خوش ہیں؟ خیر ٹھیک؟ اے ٻال اٹھ گھوڑی جھوٹدا پئے۔ اے جیویں ننڈھے لا کھیݙدے ہوندن ٻال، اوویں اٹھ گھوڑی بݨائی کھڑے، کھیݙدا پئے نا۔ ساݙی گلہ کریسیں وساں کنڈ ہن۔ تے ویڈیو دا کریندے پیوں اینڈ، انشاءاللہ کل نیکسٹ ویڈیو اچ ملاقات تھیسی۔ اللہ حافظ۔